یست اخشیر شبنیمت اخ روایت کشیرمز سگئی کی لک یمن عیدن درمیان عید الفطر تو عید الاضحی یمن دون درمیان عیدن ناسا گژھ نکاح کرو یہ اخ رسم اخ کشیرمز اخ روایت پکن ات مز ساری مبتلا کی ات مز توہم پرست لک مبتلا یمن زیادہ بروس توہم پرستی پہ اسلام ہٹ کے اڑ دپان نسا دویم تریم نکاح ہیکو کرت عیزن درمیان مگر یمس گوٹنکوی نکاح سو گژھن کرن ات چھ اسلام سے تعلق ہوئی باوی ریت چھ اللہ تعالی ہن بنوئی میت کہن ریت چھ منحوس یعنی اللہ تعالی سز بناوٹ آئیس تت منحوس کیا سمجھو اگر وہ منحوسی آئیسا کان ریت یپر چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کہن چیز ہیچناو تھومت اچھنا ونن اسلام از دا کمپلیٹ وے آف لائف اسلام چھو مکمل دین چھنا یوت بڑ مسل نکھو کی زندگی ہن مسل پریت کنسی پیش یون اگر یہی مسئلہ آشاو نبی اکرم صلی اللہ علیہ وسلم آشاو اتم ضرور رہنمائی کرمت پھلائیں ریتس پیٹ یین نکہ کیا پھلائیں دوہس پیٹ یین کیا پھلائیں رات مزین نکہ پڑھنے کیا چھنا رہنمائی آشاو کم از کم صحاب صبر ہوند کیا ارشادات تعلیم آشاو فقہ کرام امام اعظم ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد بن حنبل رحمهم اللہ کم از کم یمو فقہ کرام و احسان افکت یہ چیزن یمو فقہچ کتاب ناز مسائلن ہن امبار کم از کم افکت احسان نا مسئل لکھت بلکہ کتابن منز چو حدیث چن کتابن منز مسلم شریف اس منز تمیل توی حضرت اما جان عائشہ صدیقہ رضی اللہ عنہ یہ ملتے مسلم اسمز تھے تموش فرماون یل کوئلن چھنا کرن شوال کس ریت اسمز نکا ایز پتے گونا شوالی محرمزان پتے یل کوئلن چھ آت ریت اسمز نکا کرن بچہ سمجھن مستحب کیا تمیسا پرسن اما جان کیش پت فرمونے کیج میس نکاح چھنا گومت ٹاٹس نبی اس سے سگو شوال کے سے رہتا سن اللہ اکبر کات رہتا سن اگر نہ جائز آ جاؤ اس پت نکاح نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیہا نہ کرے پان دیت مگر پریکٹیکل ثبوت اس لیے چھ یہ توہم پرستی ذہنوں مز کاری کہ پھلوئی رہتا سن یہ چھ ذہن مز کارو اڑین اڑ دپان چی ستارس مز لکھت ہون یت ریتس مز چی رتس مجھے نکاح کر ستار والو تل بیا ٹینشن تم تقدیر سے انکار کر بنو مکان تو انک ستار وچن و ستار کیا اصل ستار اس سو وچن مکان بناونے وز اس میں یہ مکان ترو کن بونڈری ات تل مسی ہز ہمسائے سن زمین پھٹ سہ وچن کھا ما وچن ستار وول دپان کنس تل کوتر اڑین دوپک ات تل ہون اڑین دوپک ات تل کھر مگر مسل کھن ونان ہیا اس ٹھیک کن ترومت ات تل ماشے کنسے غریب سن زمین پھٹ یہ پرسن کھا اللہ ماشاء اللہ کان پیر صاحب ما پریسن پن مرید زمین پھٹ ما کنسل ہمسائے سنس مگر اکثریت اکن دان دون یل کہ زن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اک شخص قیامت مز تمس والن اللہ تعالیٰ ستن زمین تل دسائس تمس کیا خط آس تم آس اک ذرہ زمین ٹکڑ کھومت دنیا مز کم مکانک بوڑ بار ستار چھو پنس کنس تل وچن کنشن زمین ٹکڑ مچھو ات تل نکہوک بوڑ بار ستار چھو وچن یمس کور سی بن نکاح کر سا چھا دیندار یمس لڑکا سی بن نکاح کر سو چھا دیندار چھا
لڑکہ چون شراب تو وچھو ستار ات کیا کر ستار تم چھ بٹ کنی اسو شراب تم سے ستار خراب لڑکہ چھ بنے موج ایم چھ ستار خراب بنے موج اس کیا کر ستار وچھو ایم چھ کوتر اتمز کن ایم چھ ہون اتمز لڑکہ چھ پھکی کار کر ایم اس کے ستار چھاڑ ایم سن ستار چھ پھکی شراب سن ستار چھ شراب بڑ ستار چھ وچھو لڑکہ چھا قرآن وول یہ چھا سنتن ہن پابند کور چھا قرآن واجی کور چھا نبی سنز وفادار یہ چھا پرد واجی تو چھے ساڑن کوتر تو چھے ساڑن ہوئی اب بدینی تو گئی مگر یہ اس نے کیا کل بدعت دلالا اور یہ چیز سیون سنت کس ناوس پٹ کرن دین کس ناوس پٹ کرن استغفر اللہ یہ بدینی ہے